سلام كبرات تخاتلتي داسنا اكسترا نحجي ابستدال وزيناتات قداي منستر اسرائيل بنيامين نتنياهو بعلي سراويت اسرائيل باقار كاتم مخان مغلاصو اسرائيل حجون غوتيريز كاب سلطان كورد محتاتان انطونيو غوتيريز هيبو زل ملسن زحلف ورحي اب شتوتغارت مونغ ايرتراويان زغاطه مغچت بزملكت مرمرا يقصل مهلاو مغلاصون زيغنت طرطرات علاو خوينو مهلاون ኢትዮጵያዊ አሜሪካው ተመራማሪ በፕሬዝዳንት አሜሪካ ፉሊ ሽልማት መውሃቡን ካለን ዘጠቃለ ከወኒው አብዛ ቻናል ድማ ናይ ወትሮ ተኸታተልተን ምዃን ሰብስክራይብ ክትገብሩን ናተናይ ደወል ምልክት ክትጥውቁን ብኽብሪ ይዕድመኩም أمونغو إسرائيل حماسن زكاية زلوكينات جينا كاتسال أبزلو واللقوان قداي منستر إسرائيل بنيامين نتنياهو لومي نمعكنا زينا مجلسي هيبولا بنيامين نتنياهو أبتي هيبو زلو مجلسي سراويت إسرائيل نتم بحماس جوة تحيزم زلوز يقاتا تتهاجر نموتا زكالو يجبر كم زلو دحر مجلس نمجمر تأوان يخبهال بزكاء الملكع بعلي سراويت إسرائيل أبلعلك أزاب بأجار متقعتن مكياد مدلواتو يتصافف مهلاو قليسو قداي منستر إسرائيل بنيامين نتنياهو أبتز هذا مجلسي اتي سراويت اسرائيل زدالو ولا زلو ني اجار متقعتي معسن بخماين يخفص امن زبل حتى جنا زرزر حبريتا اي هابن نسو ابت مجلسيو درو باش حز قصرو اشبرتي قتلنا لنا ازي دما ناي مجمرتايو بتمسسالي بمريت نزغبر ورار نشباشبالنا معس بخندي بخمي مخانو اسفيح خجلص ايدلني بزعباتي نغبر زلنا استفلالي نتفتاتون اسفيح اي خجلصني ازي دما حزب مبزحتو زي فلطون كومو كخون زلوون يدحر مبال بزعباتي حماس بشوعات تقمتي ابلعلي اسرائيل زفصمو متقعته املكيتو دما نسو خيترفه زحتتلو وان كمص مخان زملكت مغلصي يبلو نسو بزعبا ዛ ጉዳይ አብዛሃው መግለጺ ኩል ሰብ መልስክ ህብክ ገደድዮ ወላ አነ እዝግን ድሕሪ ኩናት ጥራዮ ክኸውን ይለው መዚ ኩናት በዝተሓዝ ድማ ዋና ጸሐፊ ውድ ሕራት ሃገራት አንቶኒዮ ጉቴሬዝ በሶልስ አባይቶ ውድ ሕራት ሃገራት ዝተዛረበ ዘረባ ዘስዓቦ ክትዕ ከም ዘሰንበደ ይገልጾ ኣብትሎም ይዝሃበ ጋዜጣው መግለጺ እቲ በወገን እስራኤል ኣብ ልዕሊ ዝቀርብ ዘሎ ነቀፌታ ሓሶት ይበመባል መግለጺታተይ ተጠምዚዙ ምቕራቦ ኣሰንቢድ ንክብል ይተዛሪቦ ንሱ ቀጺሉ እቲ ዝበሎ ንሽበራ ሓማስ ከም ዘመኽንየ ኮይኑ ምቕራቡ ቁና ኣይኮነን ድሕሪ መባል በንጻሪ ይሎ አንቶኒዮ ጉቴሬዝ ኣብ መግለጺኡ ቀጺሉ እቲ ብሸውዓተ ጥቅምቲ ኣብ እስራኤል ዝተፈጸመ ዘስካሕክሕን ቅድሚ ሕጂ ተራእዩ ዘይፈልጥን ሽበራዊ መጥቃዕቲ ሓማስ ደጊመ ይኹንኖ ትማሉውን ነቲ በፍላጥ ዝተፈጸመ ቀትለት መቁሰልቲ ጨውያ ሲቪላውያንን ወይ ኣብ ልዕሊ ሲቪላውያን ሮኬታት ምውንጫፍ ዝኾነ ምኽንያት ክወሃቦ ኣይክእልን ኢለ ነይረ حقيو بزعبا مرره حزب فلسطين تزاريبه كومو كغبر انكلخ دما بنصور غليصه حزب فلسطين زلو مررغن نتي حماس زفصمو زسكحكح متقعتي قبول كغبر ايكلن كبلي تزاريبه زلا انطونيو غوتيريز كم ذكرت مالي ابز اسمع مدره متقعت حماس بزي قال مخنيات زغاطم ايكونن بمبال فلسطيناويان 56 عامات بعفان منقد تغوبيطم كم صنحي تزاريبه نيرو نزعيبو بزربا اتوانا صحفي زحرقو لعلو سب مز غدايات وصاي اسرائيل غوتيريز كاب حلافنته كورد كاب محتات بتوسخي اب لعل سب مزو ود حورات هاجرات ناب اسرائيل كياتو ناي فيزا اجدا سقمت كوزديم ترايوم اسرائيل حلاف سب او قدات ود حورات هاجرات مارتين غريفيتس فيزا ابز خلكلتلن اتخونتات مليس جديدن ابزل ولوانيو غوتيريز بزكونتات كم سنبده غليص زلا انتخونه حجون بمبرهي انطونيو غوتيريز زي تحغوسه امباسادر اسرائيل ود حورات هاجرات اتوانا صحفي كاب سلطان كورد دغيمو صويعلا نساب زربو ازوانا صحفي قالو تخسحب بتتمال زبلو يقريتا كحاتتن زي مخالون نودو حورات هاجرات زحنخيو حدا وانا صحفي قتلت نصحات بزخونه دحر بايتا كغلص كم زي كل زي ردا انت خوينو وانا صحفي كخون اي كلني بمبال غوتيريز تمال زهابو مغلصي طنق متقعته حماس اسرائيل مخانه زسمع مخانه غليصيو كاب سلطانه كورد داغماي حتى زغربه بقدم 16 مسكرم اب كتما شتوتغارت جرمن منغو دغفتن تقاومتن ايرتراويان دحر زغاطم عغرغر بوليس نتو غداي يمرمرو كم زله غليص زنبره خوينو حجي دما بحانتي تي اونلاين تبهال نا جرمن معكن وصي اب زله حبريتا عقاب حقي نتو زنبره عغرغر بزملكت زكايدو زله مرمراتات انداوسخ يمص كم زله غليصا ابز حجوان بيت صفت عقاب حقي بفلي كبت تحساتات تبهيلم زغلصو مزراك سلامن اكلاو غداتن مفرحن زامسلو غبنا تطرطيرم نقلت 232 تخصصتي يمرمر كم زله تغليصو ازي حبريتا زوصخا AFD زتباله صره سدتنياتات زخونه مرغص زلو بوليتيكاو سلفي بزعبه غداي ملكيتو انتاي معبالاتات الله نمفلاط نمنستر وشطاو غداي دحر محتاتيو بمسرته توصي زله حبريتا دما مستي ابشتوت غاردا مونغ ايرتراويان تقاومتن دغفتن
ዝነበረ ዕግርግር ብዝተሓዝ ኣብ ልዕሊ 232 ውልቀ ሰባት መርመራ ጀሚሩ ዘሎ ኮይኑ ካብዚኦም እቶም 215 ኤርትራዊ ዜግነት ዘለዎም ኮይኖም እቶም ካልኦት ድማ 5 ናይ ጀርመን ጥራይ ዜግነት ዘለዎም 5 ካልኦት ናይ ጀርመንን ኤርትራን ዜግነት ዘለዎም ሓደ ናይ ጀርመንን ኢትዮጵያን ዜግነት ዘለዎ ሓደ ካልኡን ናይ ስዊዘርላንድ ዜግነት ዘለዎ ክኾኑ ከለዉ ካልኦት 5 ድማ ክሳብ ሕጂ ዜግነቶም ከም ዘይተነፀረ ዘሎን ፖሊስ ድማ መርመራታቱ ይቕፅል ከም ዘሎን ተሓቢሩ ካብቶም ኣብቲ ዕግርግር ዝተሳተፉን ብፍላይ ድማ ካብዞም ክስ ተመስሪትሎም ኣብ ልዕሊኦም መርመራ ዘካየድ ዘሎ ውልቀ ሰባት ሓደ ጥራይ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘሎም ካልኦት ግና ናጻ ተለቂቖም እቲ መርመራ ግን ይቕፅል ምህላው ተገሊጹ እቲ ካብ ኩሎም ተሪፉ ኣብ ዝዋን ኣብ ትሕቲ ቀይዲ ዘሎ ሓደ ክሳብ ሕጂ ኣብ ትሕቲ ቀይዲ ዝቐፀለሉ ምኽንያት በተደጋጋሚ ከም ምዝራግ ሰላም ዝኣመሰለ በደል ፈጺሙ ስለ ዝፈለጥ ምዃኑ ተሓቢሩ ዘሎ ብመሰረት ናይ ፖሊስ ጸብጻብ ድማ በቲ ሽዑ ዘጋጠመ ፍጻመ 34 ኣባላት ፖሊስዮም መቑሰልቲ ገጢምዎም ሓደ ካብዞም መቑሰልቲ ዝወረዶም ኣባላት ፖሊስ ድማ ክሳብ ሕጂ ብሰንኪ እቲ ዝወረዶ መቑሰልቲ ንስራሕ ክምለስ ከም ዘይከኣለ ዘሎ ተሓቢሩ ዘሎ ይኹን እምበር ዓቃቢ ሕጊ ናይታ ዞባ ንዝኾነ ኤርትራዊ ጉጅለ ከም ጥሩፍ ጉጅለ ርኢዩ ይምርምር ከም ዘየለ ክገልጽ እንከሎ ንኹሎም ኤርትራውያን እውን ብኣልማማ ብከምዚ ከም ዘይርኦም ተሓቢሩ ዘሎ እቲ ብቀዳም 16 መስከረም ኣብ ከተማ ሽቱትጋርት ኣብ መንጎ ተቃወምትን ደገፍትን ኤርትራውያን ዘጋጠመ ግጭት መበገሲኡ እቲ ብደገፍቲ ኣብታ ከተማ ክካየድ ተሓሲቡ ዝነበረ ጽንብል ከም ዝኾነ ክገልጽ እንከሎ ናብቲ ቦታ ዝተዋፈሩ ፖሊስ ኣብ መንጎ ክልቲኦም ተጻረርቲ ጉጅለታት ኣብ ዝተፈጥረ መጠን ሰፊሕ ግጭት ከም ዝተጸምዱ ምክትል ኮሚሽነር ፖሊስ እታ ከተማ ሓቢሩ ነይሩ እቲ ኮሚሽነር ኣብ መግለጺኡ መጠን ይኹን ዕምቆት እቲ ግጭት ኣቐዲሙ ትጽቢት ዘይተገብሮን ዝተገመተ ከም ዘይነበረን ኣረዲዩ ነይሩ እቲ ሽዑ ዘጋጠመ ህኮት ነቲ ኣብ ቀረባ እዋን ዝተኻየደ ተመሳሳሊ ተቃውሞታት ዘሰዓበ ኮይኑ ኣብ ዝሓለፈ ኣዋርሕ እውን ብተመሳሳሊ ጉዳይ ኣብ መንጎ ክልቲኦም ጉጅለታት ከምዚ ዓይነት ግጭት ተረኣዩ ምንባሩ እቲ ወፂ ዘሎ ዜናታት ይሕብር ኣብ ሓምለ ኣብ ጀርመን ኣብ ዝነበረ ተመሳሳሊ ኣጋጣሚ እውን ተቃወምቲ ነቲ መደብ መንግስትን ፕሮፓጋንዳዊ ዕላማታቱ ዘገልግለሉ ብምባል ድሕሪ ዘጋጠመ ዕግርግር ፖሊስ ጀርመን ዘንብዕ ጋዝ ተጠቂሙ ነይሩ ኢትዮጵያዊ አሜሪካዊ ተመራማሪ ሕርሻን አዝርእትን ከምኡውን መምህር ኣብ ፐርድ ዩኒቨርሲቲ ዝኾነ ፕሮፌሰር ገቢሳ እጀታ ካብ ፕሬዝዳንት አሜሪካ ጆ ባይደን ሃገራዊ መዳልያ ስነ ፍልጠት ወይ ሳይንስ ተቐቢሉ ፕሮፌሰር ገቢሳ ነዚ ሽልማት ዝበቕዐ ኣብ ምርምር ማሸላን ኣብ ምምሕያሽ እቲ ዘርእን ዝገበሮ ኣበርክቶ እዩ እዚ ካብ 1985 ጀሚሩ ኣብ ኣሜሪካ ፍሉይ ኣበርክቶ ኣብ ምርምርን ከምኡውን ኣብ ዓውዲ ሳይንስን ቴክኖሎጂን ንዝገብሩ ዜጋታት ዝውሃብ ዝለዓለ ክብሪ ብፕሬዝዳንት ጆ ባይደን ትማሊ ሰሉስ 24 ጥቅምትዩ ኣብ ቤተ መንግስቲ ዋይት ሃውስ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ተዋሂቡ ፕሮፌሰር ገቢሳ ካብ መንጎቶም 9 ነዚ ዓቢ ሽልማት ሳይንስ ዝበቕዑ እዩ ኣብቲ ናይ ትማሊ ምሸት ስነ ስርዓት ካልኦት 9 ዜጋታት እውን ኣብ ምርምር ቴክኖሎጂ ብዝተፃወትዎ መሪሕ ተራ ካብ ፕሬዝዳንት ጆ ባይደን መዳልያ ተቐቢሎም ኣለዉ ኣብቲ ኣጋጣሚ ፕሬዝዳንት ኣሜሪካ ጆ ባይደን እዚ ሽልማት ኣሜሪካ ኣብ ምዕባለ ሳይንስን ቴክኖሎጂን ከምኡውን ሓደሽቲ ምርምራት ኣብ ምትእትታው እትገብሮ ዘላ ግደ መርኣያ ኢሉ نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك ساب نرغب سلام نعخم